سلامت جوڑ ئے، بات ئے جی۔ ٹھیک ٹھاک۔ منتوار۔ فدا حسین سیاسی و سماجی ورکرے، سابقی پیسریگیں چیمبر آف کامرس ءِ صدر بوتگ و انوں مرکزی فائنانس سیکرٹری نیشنل پارٹی ءِ۔ ایشی ءِ ہمراہی ءَ ساری ڈسٹرکٹ چیئرمین ہم بوتگ ضلع کیچ ءِ۔ تو ما حاجی فدا حسین ءَ گیشیں جست کنیں۔ دگہ زالے گوں ما ساڑی ایں، بانک شہناز لال۔ شہناز لال، وش اتکے مراگش ءَ۔ وش اتکے۔ شہناز لال پائٹ ءَ ماسٹر ٹریننگ ایں، و ایش ایجوکیشنسٹ ایں، و سماجی و سیاسی کاراں ہوں ہواریں گوں۔ تو ما شہناز لال ءِ حوالہ جست کنیں۔ بندات ءَ سر ما ترا ضلع کیچ ءِ حوالہ جست کنیں کہ مجموعی طور ءَ اگر بلوچستان ءِ ایدگہ علاقہ ءِ نسبت ءَ ہاودا سماجی ترقی گندگ بی، سیاسی ترقی گندگ بی، تو آئی پشدر ءِ وجہ چے بوت کنت تئی خیال ءَ؟ واجہ زاہد صاحب، ما تئی باز منتوار آں و خاص کر تو باز جوانیں ٹاپک ءِ ڈسٹرکٹ کیچ ءِ بارہ ءَ۔ اے ڈسٹرکٹ کیچ ءَ چہ چیا تو چارے یک و مزنیں تبدیلی تو بنیادی چارے آودا یک ٹرائبلزم و ای سسٹم آودا نیست۔ جی۔ مثلاً من یک مردمے ڈسٹرکٹ چیئرمین باں یا ڈاکٹر مالک بی یا دگہ ایم پی اے باں، آودا آنی بنیادی تعلق چہ ٹرائب و چیاں نیست۔ ہاں۔ آ وتی سیاسی حوالہ ءَ آ کائیں عہدہ زوراں۔ ہاں۔ و آنی مستریں خواہش و کردار ہمے بی کہ علاقہ ءِ توکا سماجی کار بباں، و خاص کر آودا ڈاکٹر صاحب تو ایچیا ایجوکیشن سیکٹر ءَ چارے، ہاں۔ کوہنیں ہما 93 دورا بھی ڈاکٹر صاحب یک بلائیں کردے بوتا۔ تو مقصد آودے مستریں تبدیلی ءِ منی اندازہ کیچ توکا اے عنصر ءَ تو گندے نا، آئی توکا ہمے چیزیں کہ کس، ہر کس وتا وت وتی مستر کن۔ ہاں۔ مثلاً تعلق ذات و چی ہستا۔ ہاں۔ بلے لیکن آئی توکا یک انچیں نظامے کہ ہر کسے غریبے بھی مرچیگیں تو ایجوکیشن نظام ءَ تو گندے کہ سی ایس ایس و پی سی ایس افسر درو مکران ءَ چہ اگاں کاں، ہاں۔ ہما غریب طبقہ مردم ءَ، تو آیانی فیملیز ءَ نا بیگ ءَ تو پشتا رہے ہچ نہ بوتا۔ ہاں۔ تو مقصد ایشی ءَ چہ بلائیں یک تبدیلی کیچ تہا و مستریں زالبولانی یک بلائیں کردے بوتا۔ کہ ایجوکیشن توکا و مرچی بچہ ڈسٹرکٹ کیچ، منی ہیالا پاکستان تہا مکران ہشتمی نمبر آ آئے گئے۔ تو آئی وجہ مستریں زالبولانی ایجوکیشن ءِ بلائیں کردی۔ ہاں۔ و آئی توکا و ڈیولپمنٹ تو آرگ و خاص کر اے درمیان ءَ ڈاکٹر صاحب وزیر اعلیٰ بوتگا۔ ہاں۔ و تربت تہا کیچ تہا بلائیں تبدیلی آتک۔ جی۔ اے ما وت اے ٹیما ضلع چیئرمین بیتگے۔ بلے ڈاکٹر صاحب ءَ باز کار کو، آئی بنیاد استن کہ مخلوق مرچی کیچ ءِ مثال ءَ دا۔ ہاں، باز جوان۔ جی شرپدار اشکنوکاں، انچو کہ حاجی فدا حسین گپا کہ ضلع کیچ ءِ اے ترقی کہ مختلفیں حوالہ بچارے تو ایشی پشت ءَ لازم بازیں فیکٹر بنت۔ یکے لازم قبائلی سسٹم نہ بوگ یا سرداری نواب نہ بوگ، اے ہم سماج ءِ ترقی واسطہ یک مستریں کردارے۔ ایشی پشت ءَ دگہ بازیں سبب بوت کناں۔ اودا ایران بارڈر بہ بی کہ اودا یک وسیلے بوتا، اے ہوں یک وجہ بوت کن۔ خلیج ملک استاں کہ اودا یک مزنیں زر مبادلہ یا فارن ایکسچینج کہ مکران آتکا، اے ہم بنیادی سبب بوت کن۔ ایشی چہ ہمراہی ءَ بی ایس او ءِ سیاست بی کہ اودا دراجیں وقتے ءَ سیاسی مزاج، سیاسی تربیت، سیاسی جلسہ و سیاسی دیوان بوتگ، تو اے وجہ ہم بوت کن۔ و بازیں فیکٹر استن، تو اے بابت ءَ ما گیشتر زانگ لوٹیں۔ شہناز، تئی خیال ءَ ضلع کیچ، من وشیں مئے واہگ ایں کہ بلوچستان ءِ ہر دمگ ہمے وڑا ضلع کیچ ءِ وڑا دیما بروت۔ من وشیں ضلع کیچ ءِ توکا پدمنتگی نہ، اودا ہم بازیں حوالہ بی، بلے بنسبت دومی ڈسٹرکٹ ءَ یا دومی دمگ ءَ اودا بلائیں فرقے اتکا۔ اوورآل مکران اتکا، بلے ڈسٹرکٹ کیچ ءَ اے دگہ ڈسٹرکٹ ءَ، پنجگور، تربت ءَ چہ آ ہم دیما تریں۔ تو اے مجموعی طور ءَ چے وڑ گندے؟ منتوار زاہد صاحب کہ تو مرچی پروگرام منا لوٹتگا و اے موت داتگا گپے جنگے۔ جی۔ اور مرچی مئے کہ سرحال ایں ڈسٹرکٹ کیچ، اے باز وشیں گپے۔ ڈسٹرکٹ کیچ ءِ تہا چہ ما کہ ما وت کیچ ءِ تہا نندوکے اوں، ما وت ہمودا چہ ونتا، منی ایجوکیشن ہمودا چہ بوتا۔ ہاں۔ منی کسانی ءَ تو اگہ بچارے، مطلب ما 2000 ءَ ہمودا چہ میٹرک کتا۔ ہاں۔ اور آئی چہ بعد کالج منی تربت ءَ چہ بوتا اور پدا ما یونیورسٹی اتکگاں۔ تو انچو کہ سر گوشگایا، واجہ فدا حسین صاحب گوشگایا کہ تربت ءِ تہ یکے و مستریں گپ ہمیش کہ ٹرائب، اے ٹرائبانی نہ بوگ ءِ وجہ، مطلب، اود اشیں کہ ہر مردم آرا ایکول رائٹ استیں۔ ہاں۔ ہر مردم آرا کہ استیں، اے حق است کہ آ وتی لوگ ءِ تہا، وتی چک ءِ، وتی گونڈو ءِ، وتی جنک ءِ، وتی بچک ءِ فیصلہ ءَ وت بکنتے۔ ہاں۔ و دومی گپ اش انت کہ اودا ما چارتا کہ ما کیچ ءِ توکا چونکہ ما مختلفیں ڈسٹرکٹاں کار کتا و ما ڈیولپمنٹ سیکٹر ءَ بھی بوتگوں، ایشی چہ علاوہ ما ایجوکیشن سیکٹر ءِ تہا بھی اتکا کار کتا، انو بھی مختلفیں ڈسٹرکٹاں ما روگا آں۔ تربت ءِ توکا اش انت کہ تربت ءِ مردم، ما نگوشیں کہ انو سیولائز انت، تربت ءِ مردم بلکینگا 20 سال، 30 سال ساری تر اوں سیولائز قومے بوتا۔ آیان ءَ اے شعور بوتا کہ آ وتی گونڈوان دیما بکشاں، بوانیناں۔ تو ہمے شعور ءِ وجہ بوتا تربت ءِ مردمانی کہ آیاں مختلفیں انسٹیٹیوٹ اودا پچ کتگاں، مختلفیں مردماں کہ تربت ءَ گوں ونتا۔ من یک، اے چیز ہمیشہ من گندگا کیتیں کہ من گندی ڈسٹرکٹ کیچ ءِ تہ مردماں ہمیشہ یکی دومی ءَ را سپورٹ کتا، ایجوکیشن ءِ حوالہ ءَ۔ اودا اے چیز ما کدی بھی نہ دیستا کہ اگاں یکے ءَ وتی گونڈو وانینتا یا پی سی ایس کتا یا سی ایس ایس کتا تو آئی ءِ سوچ ہمے بوتا کہ صرف منی چکا تک ہی محدود بہ بی یا من مرچی یک شریں آفیسرے اوں منا تک محدود بہ بی۔ تو ما اگاں دیما اتکگوں تو منی پشتا ما وتی دگہ چار آرگ ءِ کوشش کتا۔ ہاں۔ کشگ ءِ کوشش کتا کہ آ بھی دیما بیاینت تاکہ مئے ڈسٹرکٹ استیں آ دیمترا بروتیں، آئی ءِ یک نامے بہ بی۔ یکے اے وجہ بوت کت کنت، دومی مستریں وجہ اش بوتا کہ ما وقتی کہ اے ٹائم ءَ میٹرک کتگا، اچ بعد ما کہ کالج ءَ اتیں، گڑا کالج ءِ ٹائم ءَ میگا پدا کہ اے انگلش لینگویجانی آیگ و انسٹیٹیوشنانی پچ بوگ و درسیں گونڈوانی وانگ و اودا یک تعلیمی یک بلائیں یک چینج ات 2000 ءَ چہ بعد۔ ہاں۔ اگاں ما شما بگنداں تو اودا یک بلائیں چینج آرتگ آئی تا، مطلب سر برکت اسماعیل صاحب ءَ ڈیلٹا اسکول ایں، اے دگہ ہرچی کہ مردماں، ڈاکٹر مالک صاحب، مارا یاد ایں، آ ٹائم ءَ منی خیال ءَ ما سکستھ ءَ وانگ ءَ تو کہ آ منسٹر ایجوکیشن ءَ۔ جی۔ اور آئی ءِ یک بلائیں رول است منسٹر ایجوکیشن ءِ، مطلب آ اسکولاں اتکگا، آئی ءَ را ایز اے رول ماڈل مردماں آئی ءَ مطلب زرتگا۔ ہاں۔ یا کہ تو بچارے آئی ءِ میڈم زبیدہ جلال ایں، آئی ءِ یک بلائیں رولے استیں۔ ہمے وڑا مئے بلوچستان ءِ اے آغاز حقوق بلوچستان والا پیکیج ءِ کہ ٹیچر ءِ تاں یک باز، ٹیچر ءِ تاں ایشانی ریگولر کنگ ءَ ڈاکٹر مالک صاحب ءِ یک بلائیں دستے مانا گوں ایجوکیشن ءَ۔ تو بچار کہ آ ایجوکیشن ءِ تاں چچو سپورٹ کنگا ایں اور کیچ ءِ وتی مردم ایں تو اے سینس ءَ من گوشیں کہ کیچ ءِ تہ ایجوکیشن اور کیچ ءِ مردمانی ایجوکیٹ بوگ ضروری نہیں کہ یکے کر ڈگری بہ بی۔ ہاں۔ مئے مات کہ استاں ان کر ڈگری نہ بوتا، لیکن ان کر شعور ضرور بوتا ایجوکیشن ءِ حوالے ءَ چہ۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، لازم یک دمگی علاقے دیمروی واسطہ، ترقی واسطہ تو بازیں فیکٹر ہستاں گوں، لازم ضلع کیچ ءِ حوالہ ہم بچارے تو بازیں فیکٹر ہستاں، پرچہ کہ ما ساری گپے جا کراچی ہم یک مزنیں فیکٹرے بوتے واسطہ کہ مئے تقریباً گیشتر مردمانی ضلع کیچ ءِ روگ و آہگ، علاج بی یا بزنس و کاروبار بی یا تعلیمی حوالہ بی یا سیاد و وارثی بی، درستانی تعلق انٹرنیشنل شہر ءِ کراچی۔ تو اے ہم کراچی ءِ دیمروی یا کراچی ءِ ماحول، کراچی ءِ اثر ہم ضلع کیچ ءِ توکا اتکا، اے ہم فیکٹرے ہستیں۔ تو مجموعی طور اگر ما دراہیں فیکٹراں بچاریں، درستانی وتی وتی کرداراں، انچو کہ ڈاکٹر مالک ءِ بی یا دگہ سیاسی کردارے بی، تو آ وتی حساب ءَ آئی ءَ اے کردار کتگاں۔ تو مئے واہگ انت کہ بلوچستان ءِ ہر ڈسٹرکٹ ضلع کیچ ءِ وڑا دیمروی بکن۔ تو حاجی فدا حسین، انچو کہ بازیں گپے بو ضلع کیچ ءِ حوالہ، تو لازم اے ترقی ءِ رفتار ءَ تو چہ وڑ گندگ ءَ؟ انو بلوچستان، اودے یونیورسٹی ہم جوڑ بوتا، میڈیکل کالج ہم، انجینئر خضدار یونیورسٹی ءِ کیمپس ہم جوڑ بوتا، پولی ٹیکنک او پرائیویٹ اسپتال، اسکولانی مزنیں کچ و کساسے، تو اے ترقی ءَ چہ وڑ گندگ ءَ دیمترا؟ جی، تو انی تربت ءَ یک حسابے تو بلوچستان ءِ سیکنڈ لارجسٹ سٹی ءِ حساب ءَ آئے گئے۔ او ما و حقیقت دیما تربت ءَ چہ گوادر ءَ چہ، بلے گوادر پورٹ سٹی ہے، ہاں۔ بلے تربت منی اندازہ دنیگا تک چیا منی کمو کاروبار زمین ءِ بھی ہستے، اودا من کنسٹرکشن کنگ ءَ۔ ہاں۔ تو ما چارتا تربت ءَ دنیگا زمین ءِ ویلیو آ حساب ءَ نہ کپتا، بلے گوادر، بلکہ کوئٹہ ءَ کپتا۔ تربت بچا، تربتانی لاتی چیزاں سک اہم آں، باز سک ضروری آں کہ ہرچی نمائندہ استاں، مئے دستبندی استیں کہ آ پہ علاقہ و مخلوق بابت ءَ آیانی سوچ ہما بہ بی، ڈیولپمنٹ ءَ را ما چطور دیما برت بکنیں، ہمے کنٹینیوٹی، ہمیشی وتیگا چطور بکنیں کہ اے بچہ، ہمے ڈاکٹر صاحب ءَ اگر شروع کتگا، شی اگر فیز 2، گوستگیں مئے 5 سال ضائع مہ بوتیں، اے فیز 2 ءَ باز کار در اتکگا۔ بلے انی پدا ہمے کار آستے آستے بیان ءَ۔ بچہ جب تک تو یک سٹی ءَ، یک تو علاقہ ڈیولپ، مرچی تو اے زبردستیں گپے جا، کراچی وجہ بھی ہاں، کراچی فائدہ۔ آئی مستریں وجہ اشی تی کمیونیکیشن گیپ کم بیت۔ مرچی کوئٹہ تو ادا بچار کیچ چچو مخلوق آباد۔ آئی وجہ اشی کمیونیکیشن، ہمے 8، 9 گھنٹہ تو تربت ءَ روئے، ہمے کراچی ءَ روئے۔ تئی مستریں کار اودا لاتی کار انگا ہستاں جو بیسک کاراں بایدیں بباں۔ و منا یقین ہے تربت وڑیں جاگہ بچا یک انچینی پاپولیشن کش و کر مخلوق بھی سک باز مائیگریٹ بوتا اتکا کہ اودا تمام سہولت ہستاں۔ و آئی ءَ را یک پرامنیں و شریں سٹی اگاں جوڑ، کم و توجہ انگا لوٹی و بدیاں و آ مرچی من ترا حقیقت گوشاں کوئٹہ مقابلہ وڑیں سٹی ءَ، تربت سٹی دیما رو او کیچ خاص کر و آئی توکا اے چی ہستے، دومی یک بلائیں بارڈر مارا ہستے۔ اگاں اے بارڈر ما صحیح یوٹیلائز بکنیں، یک معاشی بچہ مستریں ہبے تو جوڑ کت بکنے۔ ما انی انڈسٹری زون اودا جوڑ بوتا، ایشی ءَ را کسانیں کسانیں انڈسٹری بیاراں۔ ایران ءَ ما وش اتگیں، ایکسپو بوتگاں، ما چیمبر ءِ پریزیڈنٹ بوتگاں، 60، 70 لکھ ءَ کسانیں کسانیں مشینریاں کاں۔ تو مرچی کیچ ءَ تربت ءَ تو بازیں چیز ڈنا چہ کارگ ءَ۔ تو اے چیزاں اگاں وت پیداوار ءَ بکن، ہمے مرگ ءَ انی تو ڈنا چہ کارگ ءَ ئے نا۔ تو انی نوکیں اے سسٹم در اتکگاں، تو آئی ءَ پولٹری ءِ فارم ءَ اودا بجاں۔ او یکے منی یک دزبندی ءَ گوں گورنمنٹ ءَ و خاص کر کمرشل بینکاں گوں او اسٹیٹ بینک ءَ کہ آ اودا مخلوق ءَ بچہ ایجوکیشن سیکٹر ءَ مردم باز درآیگیں وانگ زانگ ءَ چہ، بلے گورنمنٹ جاب و انچو نی۔ آیان ءَ پرائیویٹ سیکٹر ءَ چتو تو آیان ءَ چے کت کنے؟ آئی ءَ جاگہ دیگ ءِ واسطہ ترا فائننس ءِ ضرورت ہے۔ فائننس بینک کت کناں۔ بچہ دنیا ءِ توکا لوننگ ءِ یک بلائیں کردارے کہ آ اودا مخلوق ءَ را تو کسانیں اندازے ءَ چہ سپورٹ کنے، آ وت دیما بنیاد وتی جوڑ کن و وتی کاروبار ءَ دیما با۔ باز جوان۔ لازمی، کمرشل حوالہ بچارے یا پبلک و پرائیویٹ پارٹنرشپ ءِ ضرورت است انت، پرچہ کہ سرکار ءِ اگاں بازیں حوالہ بے سوبی وتی جاگہ باں، بلے پرائیویٹ سیکٹر ہم بکنت و سرکار و پرائیویٹ سیکٹر گوں نزدیکی و ہواری بہ بی تو بازیں ہم چیزے دیما شت کن۔ تو اے نیمگا کار بوگ ءِ ضرورت است انت۔ انچو کہ حاجی فدا حسین ءِ تعلق چہ لنگاسی ءَ انت، انچیں پدمنتگیں علاقے ءَ، و پدا باپار بہ بی یا سیاست بہ بی یا سماجی کارانی توکا ڈسٹرکٹ چیئرمین بوگ یا سیاسی حوالہ و چیمبر آف کامرس ءِ صدر بوگ و دگہ بازیں عہداں سر بوگ، تو اے ہم یک بلائیں کامیابی و سوبمندی۔ تو آئی ءَ وتی دراہیں چوش گوستگیں گپ، گزشتہ گپ درست کتابی رنگا یا کتابی شکلا وتی سیاسی حوالہ تاریخ ءِ حصہ جوڑ کتگاں۔ اور لنگاسی سے واشنگٹن تک آئی ءِ کتاب دو جلد ءَ چاپ بوتا۔ تو ما حاجی فدا حسین ءَ وتی کتاب ءِ بابت ءَ تبصرہ بکنوں، ما کیمرہ مین ءَ رویں کہ کتاب ءِ پیش دارگ ءَ نمائش ہم بکن۔ تو واجہ حاجی صاحب، اے کتاب ءِ بابت ءَ مرچی سرپد کن کہ لنگاسی سے واشنگٹن تک۔ جی۔ اے بچہ من ترا گوشگ لوٹاں، اے تو اے گپا کمو محسوس بکن، تو من چہ نزدیک کڈان ءَ تئی تعلق ہے نا؟ یکیں میت علاقہ ہے۔ پسماندہ علاقہ، خاص کر لنگاسی یک انچیں پسماندگیں علاقہ ہے۔ نی ما آ وقت ءَ شتاں واشنگٹن ڈی سی ما دی، من وت حیران بیتاں، من گو کہ منی وڑیں مردمے کہ چہ آ لنگاسی ءَ چہ مرچی واشنگٹن ڈی سی ءَ تک ما رستگاں۔ تو کتاب ٹائٹل کو وتی؟ من وتی کتاب ٹائٹل کو ایک منزلے۔ ہاں، منزلے، ہاں۔ مقصد ما وتی منزل و اللہ عزم ما ہمے کوششا گوں سیاسی حوالہ بہ بی، اشتوکا سیاست منی تمام لکھوکیں، اشتوکا منی سفر لکھوکاں جو ما دنیا بازیں ممالکاں شتگاں۔ و تجارت۔ او تجارت ہرچی کتا، آئی توکا۔